السلام عليكم ورحمة الله وبركاته. أكم فيرا يرتني حدا وما بتشوين كم الدرفة وهاي فتاني هنا كم الدرفة فنادين سريرة جالنا ملتيسا كيسون كوادي نمن جالا وقارا كيسون كأنه تقول كيسون سعيدة ما شاء الله كل شريهن كم كنجرا فنادين جالنا ملتيسا جالا دنيا أكرام ملتيسا جايا ما رفي نمني اللي جاب دوم وفما فتوم عديداني مكوا بكا كفنا ما بيتني كنابي فنادين جالنا ملتيسا كنابي يجور واريتا